حسب رايك انت خدمت في مايكروسوفت وعندك كولتور يعني تبارك الله عليك كومبليت. شكون احسن سي او من الاخر؟ ما تقوليش اللي توا يخدم خاطر معناه تخدم احسن سي او. احسن جيتس سي برا او ولا جديد ولا ساتاير. والله احسن سي او في تاريخ مايكروسوفت معناها. حسب رايك اكثر واحد كي لا طلع مايكروسوفت بون بورتون بيل جيتس ديزون الاولى ما شكون فيهم احسن ابار ما نوصلهاش جوست فلوس ولا رياليزاسيون. يمكن الكل مع بعض فلوس رياليزاسيون انوفاسيون كولتور ادابتاسيون خدمه لي زومبلويي معنا مرتاحين معاها. حسب رايك انت بيان سور هذا جيماجين. شوف كل واحد عنده لي بوزيتيف نتاعو. Bill Gates, à mon avis, c'était un génie de business. C'est-à-dire, comment il a changé en fait le business model. خاطر اليوم انت مثلا باش نعطيك فكره. اليوم انت سامحني رياض. Tu développes, allez, je vais dire une application, en fait un module fait l'iOS. D'accord. وحدك في الدار tu développes un module في l'iOS. Qui rend par exemple l'iPhone capable de faire un truc extra que Apple ne l'a pas fait. Apple تقول لك رياض اش قال لك تبيع لي technologies نتاعك هذيا pour 2 millions de dollars voilà 2 millions d'euros. Est-ce que تبيع ولا لا؟ Si c'est adapté pour Apple, moi عملتها pour Apple, C'est un mais produit quand que tu as c'était développé. indépendant. C'est un produit que tu as développé pour l'iPhone. Pour l'iOS, il y a un truc que tu as changé de ce système iOS. Disons, tu avais la possibilité et tu as rendu en fait l'iOS un peu. Tu as rajouté une fonctionnalité. لا باش نجاوبك في الكونتكست اكتويل خاطر يمكن انت فهمتك مش تحكي لي بعد مي ان توكا في الكونتكست اكتويل ميم سي انت ما تبيع لهمش نؤمن انه لي زونتربريز الكبار هذوك ils vont arriver à ton résultat. حتى كونش كان انت تا بروفتي و تا بيان في طون ترافاي افون دو بريزونتي كان عندك بروفي دانفونسيون وحطيت عليه كوبي رايت اللي عملته الكل وتا بوبلي وتو وبعد تمشي لهم تقول لهم فوالا سي ان برودوي ماشان هذا ينفعكم في dans vos produits Apple et tout يمكن اوكي. اما sinon ils vont te dire ok tu vends pas هذاك اللي عملوا فيسبوك مع سناب شات قال له اوكي tu veux pas ما تحبش تبيع شركه اوكي مش مشكل لي فلتر نعملوهم غدوه نتاعك. De dire en fait انت عندك le brevet على البرودوي هذاك والبرودوي نتاعك ما يمشي كان على البرودوي ابل. تجيك ابل تقول لك اوكي tu as fait un bon produit شوف احنا عندك البروفي عليه اعطيني هات نشري ما عندك البرودوي. باهي نبيعوا اما بشرط اول حاجه نقعد بيان سور شيف دو بروجي ولا اللي هو ولا معناها ما مش نخرج منها جوست هات الفلوس والسلام نمشي نشري دار ونعيش نو نقعد نخدم معاكم ناخذ دي غارونتي اني مش نقعد موجود في ابل باي طريقه. شوف هي الفكره شنو هو. Le premier constructeur de PC à l'époque c'était IBM. Bill Gates a créé en fait Windows, a développé Windows مع نسيت اسمه ألان bref ألان بول ألان ولا ألان. Ils ont créé تجيك IBM تقول لك اسمعني اعطيني الOS اللي صنعته باش نعطيك $1 مليون. الOS نتاعك يخدم على البي سي نتاعي وانا عندي اقوى كونستركتور نتاع بي سي. حتى اعطيني نشري من عندك الليسونس تاع ويندوز مش ويندوز على ليبوك مي بون نشري من عندك الليسونس نتاع الOS ونعطيك $1 مليون. اوكي تي على روحك ما صنعت حاجه تبارك الله عليك عديت عامين ديفلوبي فيه صح ها $1 مليون. $1 مليون اللي هو الكيفالون تاع برشا فلوس تاع. هو il a changé. هو au lieu de proposer l'offre قال لهم شوف نعطيك الOS بلاش اما كل ماشين تتباع كل ماشين IBM تتباع بالOS هذاك تعطيني $1. Voilà, c'est avec un حاجه intelligente. Il a créé le business. Il a créé son business model comme ça. في عوض ياخذ 1 chunk معناها لمسه اللي هي 1 مليون ويمشي بها اعطيهم الOS وياخذ رويالتيز. كل بي سي يتباع بويندوز انت تالي تحط ويندوز ولا لا. كل بي سي يتباع في ويندوز تعطيني $1. يعني انت في بلاصه ما تبيعه بنعرفش انت على ليبوك $500 بيعه ب 501 واعطيني انا هيك الواحد هذاك $1 زي فهمت. بالطبيعه انت للعباد شويه بشويه تتاخذ في لي ماشين اللي فيهم سيستم ديكسبلوطاسيون باهي كيف اللي عملوا بيل جيتس كو ان سيستم اركايك اللي كان موجود فهمت. بيل جيتس مهف الحكايه هذيا
انا هذا يجيني نتاعو فين. في الحكايه هذه il a créé un business model que par exemple شو اسمه Steve Jobs avait pas. Enfin, c'est pas, il a créé un autre business model carrément. Ouais, il a fait tout. Mais l'hardware, le software, end-to-end, que j'ai avec L'expérience, Apple, il a travaillé sur l'expérience. Il a travaillé sur le design, think different, وكل الحكايات هذوك من الكل. Donc, اليوم تشريش انت ابل على خاطر سي ان بي سي طياره وكل شيء، مي سي ليماج كابل. اليوم انت تشري ماك بوك مش خاطر ماك بوك طيار، يعني ماك بوك باهي وكل شيء، اما انت سي اون ديسيزيون ايموسيونيل. تحب تمشي للقهوه ولا تحط الماك نتاعك اللوجو هذاك في القهوه، ما تحبش تحط اللوجو نتاع ويندو نتاع لينوفو ولا ديل في الواحد نتاعك. هذا هو لو بروميي شو اسمه علاش العباد تشري parmi les raisons. C'est Steve Ballmer, il avait la capacité commerciale. Steve Ballmer, c'est quoi il fait les chiffres. Il était bien في lancer شركة وكل شيء. Mais à certains moments, الشركة ولات يعني surtout avec le crise نتاع les années 2000. Donc il fallait prendre quelqu'un. C'est quelqu'un qui fait les chiffres de Microsoft. اللي هو Steve Ballmer. C'est un commercial. C'était déjà le directeur commercial de Microsoft. Et il était très bien avec les chiffres. Donc, il a capitalisé sur les produits de Microsoft pour créer en fait le maximum de richesse, de valeur boursière pour Microsoft. Par contre, كي تشوف الكورب تشوف انه مايكروسوفت كشركه بدات هكا طلعت مع ستيف جوبز، خذاها بالمر ولا تعمل لك معناها نعرف هي وصلت راحت في les années 2000 في les années 2000 avec la crise نتاع les années 2000. وبعد مع ستيف بالمر بدات تطلع. اي معناها اما بون هي تقول لي طلعت اكسبونونسيال فا با كونتينيو على الانفيني معناها هي جيت لاني هذيك شو اسمه الكريز دوت كوم نتاع لاني 2000 ولا 99 طيحت الناس الكل. من بعد ستيف بالمر خديها من غاديك بدا يطلع فيها. اما سيتي je pense, ça n'engage que moi, c'était pas un stratège, il était bien dans tout ce qui est chiffres, dans tout ce qui est stratégie commerciale, mais il n'était pas un stratège. Juste pour te dire, créer Azure, mais qui marche que avec les technologies Microsoft, au lieu de se lancer dans un OS qui était prêt, il voulait se lancer il voulait ramener son propre OS et ne pas capitaliser sur la communauté Android qui existait. Donc, il était bien dans le chiffre. Chaque année, en fait, Microsoft كانت more valuable على العام اللي قبله. Par contre, de point de vue stratégique, c'était pas en fait c'était pas vraiment l'image de la société qu'on voulait, d'accord. On était détesté par la communauté open source parce que on critiquait l'open source. On voulait pas en fait l'Azure parce qu'on voulait pas mettre d'autres technologies à part les technologies Microsoft sur Azure. D'ailleurs, il s'appelait Windows Azure, même pas Microsoft Azure à l'époque, pour te dire en fait vraiment c'est pour les produits Microsoft. Donc il a fait des choix. Satya Nadella, par contre, il est totalement contraire. C'est quelqu'un c'est un stratège. C'est un stratège qui agit. اليوم يقول لك اسمع اليوم 2013 ما عنديش وقت. Il faut transformer la société. Je m'en fous de Windows. Enfin, c'est pas je m'en fous, mais Windows ça marche bien. يزي كهو خليه هكا il marche très bien. Il faut se lancer dans une nouvelle. اليوم à partir de اليوم on va changer le modèle. On va miser sur le cloud. On a une vision long terme plutôt. باش تكسروا فيه زروسنا العوام الاولى خاطر باش نحطوا برشا فلوس فيه ومش باش يجينا شيء. من بعد dans 5-6 ans on va voir le. Et tu vois اليوم صارت كريز en 2020 العباد الكل زدمت على تيمز وتحط في الدنيا الكل على السيرفرات نتاع ازور. Il a anticipé, c'est pas anticipé pour la crise, mais il a anticipé on savait qu'il y avait une transformation digitale, il fallait se préparer. هي فما مقولة بالانجلي if there is a gold rush sell shovels. العباد اللي ولاو غنية بالجولد راش نتاع
في سان فرانسيسكو ماهمش العباد اللي مشات ديجين فور جولد، مش العباد اللي مشات لوش في الذهب. ايه فهم معناها تقول عليك كان لقيت مين نتاع ذهب، كان لقيت حاجه باش تخرج ذهب انت امشي بيه على باش يحفروا بيه. انت حل حانوت بحذاها قد تبيع شو اسمهم هذوكم الباله. فهمت. العباد الغنية في الديجيتال راش، في اسمه في الجولد راش، هما العباد اللي عملت الحوانت هذوكم نتاع العباد. الشركات اللي باش تولي غنية في الديجيتال ترانسفورميشن هما qui te donnent des outils pour transformer تقول انت نتفليكس سي كول، اما انك تعطيها للسيرفر خير من انك تعمل نتفليكس باغ اكزومبل. Amazon c'est la première société qui profite de Netflix. فوالا العباد ما تعرفهاش، العباد تشوف نتفليكس ما تشوفش امازون ديريكت. نتفليكس تخدم على امازون سوف يعود ما بار. ما نعرفش شنو هي سيرفراتها. ما il y avait en fait un besoin qui était clair. اليوم on est allé dans la digitalisation. Amazon s'est lancé بعد juste Microsoft بعد Google في الحكايه هذه. Et c'était clair que la transformation digitale elle allait prendre place. C'est juste qui va proposer la digitalisation les shériquettes. Donc اليوم Amazon il est toujours numéro 1 sur la partie IaaS. Sur la partie SaaS, c'est plutôt enfin ça dépend du domaine, mais il y a Salesforce, il y a Microsoft, il y a Google. Et voilà, maintenant c'est clair. Sur la partie communication, tu as vu une société qui est Zoom. صغيرة في العمر elle a cartonné. اليوم je pense qu'ils sont évalués à 32 billion dollars. ما كنتش نسمع بها شهر التالي زوم الحقيقة. كنت نعرفها خاطرني من الموند نتاع يعني زوم il propose un service que je connais يعني qu'on a, donc je connais en fait surtout ici في دبلان قراب ياسر لبعضنا. donc نعرفهم زوم، نعرف لينكدين، نعرف الشركات الكل اي تي بريسك اللي عندهم بيرو في دبلان. donc je la connais mais je me suis pas en fait ساعدتهم الكورونا ساعدتهم. لي كونفيرونس لازمنا جيماجين حتى انتوما تيمز راه صارت بيك ليوتيليزاسيون في التيلي ترافاي. bien sûr mais Teams c'est un autre esprit, c'est pas conférencing seulement. سكايب جيماجين اوسي. سكايب ما عادش سكايب ما تحكي سكايب كونسوماتور على ليميت خاطر العباد في الكونفينمون باش تتكلم بعضها اكثر سي نورمال. احنا اون بروبوز بلو سكايب في البي تو بي. السكايب بي تو سي التكنولوجي في الباك جراوند نتاع تيمز. فهمتك. سي بالرسم ضحكني كي قلت لي حاجه، قلت لي il a anticipé la crise على السي او الجديد نتاعكم alors que هي التيوري كومبلو في الوقت هذا بلوتو على السي او القديم نتاعكم مش على السي او الجديد. اللي هو شنو ما نعرفش، كان شفت في الانترنت اول ما خرجت الكريز نتاع الكورونا خرجوا له فيديو ستيف جوبز يحكي يزيدك نعطيك تسمع بيان سور. شوف parfois ça n'a aucun sens ce qu'on dit. Je vois pas, ça n'a aucun sens lancer un. Et on va اسمه des théories de complot. معناها فما عباد ils s'imaginent des choses ويحطوا des indices. فما des indices يظهروا convaincants فما اللي لا. فما bon je vais pas rentrer trop en détail نعرف انت معناها quand même تاخذ اما سي كنت تحكي على بيل جيتس. على بيل جيتس اي ما ça n'a aucun يعني فما كوزاليتي يعني فما دو في معناها هذه حاجه هذه صارت وحاجه هذه صارت. Ça ne veut pas dire en fait une causalité entre les deux. La causalité n'implique pas non, mais la causalité. On peut trouver des théories qui lient les deux. Voilà, des corrélations. Théories complotistes. Mais parfois, il faut comprendre c'est quoi l'intérêt de ce. هي جات كونترو الحكايه على الاخر باش نفسر لك سي كوا الانتيري. مش سي كوا الانتيري ما نعرفش سي كوا الانتيري، اما باش نفسر لك كيفاش جات كونترو. هو اول حاجه خرجت له الفيديو نتاع الكونفيرونس تاع تيديكس تيتالك هذيك اللي يحكي على لي فيروس وعلى لي بانديمي. بورتون هو ينجم يكون سيتي بار بون انتونسيون يحكي خاطر بروبليم موجود وهاو صار جوستومون هو الى بارلي دو سا. هذه البوان الاول. Le point الثاني مشاو دخلوا في لي انفستيسمون تاع مايكروسوفت ولقاو الاي دي 2020 جيماجين راك تعرفها معناها اللي في فما اليونس عملتها لونو تحب يعملوا ديجيتاليزاسيون تاع لي زيدونتيتي في العالم الكل. معناها يحبوا اي سيتويان موجود في العالم عنده اون ايدونتيتي نوميريك. سي ان بروجي دو لونو هو ديجا. اما في الاليونس نتاع برشا شركات اكسنتور وكل فما مايكروسوفت
خرجوا المعلومه هذيك ما كي ثبت فيها جوستومون كي خرجت التيوري كومبلو على اساس يلفون مايكرو شيبي العباد معناها يحطوا دي تشيب للعباد وتحكي كي تدخل للسيت اوفيسيال نتاع لي دي 2020 وتقرا التكنولوجي نتاعهم او كان بوان يحكيوا معناها يحكيوا على ايدونتيتي ديجيتال على سمارت فون على حاجه مي سي با مايكرو تشيب دونك هذه هو تجبد فيها انديريكتومون خاطر مايكروسوفت مجبوده في الحكايه. والحاجه الثالثه انه الى فوندو سي شو تسمى ستوكس نتاعو في مايكروسوفت وخرج من البورد. قالوا العباد فوالا معناها il a senti quelque chose, il était investi dans ça وهو il était très intéressé بالفاونديشن نتاعو هو مرته بالسونتي بوبليك والعالم وكل دونك هذوما الكل جمع بعضهم قالوا سي بيل جيتس. أنا قلت شوف هي simple اليوم أنا قلت لك encore une autre fois quand tu vois deux choses qui se passent en même temps ça veut pas dire que A elle a donné cause à B. À mon avis peut-être un bias parce que je viens de la boîte en fait qui a été créée par Bill Gates, mais il faut être un peu aussi rationnel. اليوم يعني شنو أي واحد حكى على pandémie dans les années 2000, ça veut dire on va lier en fait n'importe quelle pandémie à cette personne. De deux, Bill Gates n'est pas Microsoft. Un, il ne fait pas partie de Microsoft non plus. Et de deux, il n'a même pas du stock à Microsoft. Il a créé Microsoft. علاش باع الستوك نتاعو في مايكروسوفت؟ Aucune idée. C'est pour diversifier, c'est pour. علاش ساتيا نادال اللي هو السي او نتاع مايكروسوفت اليوم باع ما نعرفش $40 million worth of stock pour diversifier son portefeuille à la limite, je sais pas. Pardon? اللي باعهم من مايكروسوفت معناها. اي هو الستوك نتاعو كان مايكروسوفت وباعوا. علاش باع une grande partie من الستوك Il n'a نتاعو. pas expliqué pourquoi. Non, mais c'est pour un investissement personnel. خاطر طبعا اليوم سي انكيتون تبدا تخدم في شركه السي او يبيع لي ستوك نتاعهم. ça donne au début mais لو تخمم شنو صاير ايش معناها الستوك باش يتيح غدوه لازم نبيع انا زاده ما تفهمش. مي اليوم انت en tant qu'investisseur حابين بوتيت ان نلقاوش وقت نحكيو فيه الحكايه هذيا مش مشكل فيت في سيتي هذه اخر بوان وانا حبيت اليوم انت tu dois diversifier ta fortune ton portefeuille. اليوم tu peux pas en fait 95% de ta fortune un salaire de Microsoft et un stock de Microsoft le bénéfice de Microsoft. Tu dois diversifier. Tu dois avoir en fait des bons de trésorerie, bled, tu dois avoir des stocks من شركة أخرى ماهيش technologie. Bill Gates il a misé sur l'énergie. C'est totalement différent en fait. Et ça a du sens. Il a misé sur l'énergie في شو اسمه في basé في الشركات canadiennes. Il a acheté des stocks في National Railway Company au Canada. Tu vois, il faut diversifier. اليوم انت comme انت si ta fortune elle est je sais pas je dis n'importe quoi عندك انت $100 اليوم en tant que stock في شركه واحده لازمك tu dois diversifier ce $100 تحط ما نعرفش $20 في شركه $20 في بون de trésorerie ainsi de suite. Et c'est ça en fait. Après quand ça vient de CEO ça peut en fait créer. Ça peut donner l'impression انك تبدا تخدم تقول السي او نتاعي وسورتو بيل جيتس الجديد ما عنديش عليه فكره كبيره مي بيل جيتس quand même il est devenu l'homme le plus riche du monde à cause de Microsoft. الفلوس ما جابهاش من بالحاجه اخرى مش سي با ان انفستيسور سي با معناها مش وول ستريت ماهوش هو سي ان تكنيسيان انجينيور على باز تو سا وميكروسوفت طلعت بيه وردته اغنى راجل في العالم. شوفوا بعد انت يبيع تو سي ستوك هو فلوسه هو حر بيان سور هذيك حاجه اخرى اما تو سي ستوك في شركه ردته اغنى راجل في العالم جيماجين اي عبد il aura des questions يقول علاش وسورتو هو l'objectif c'est pas la fortune الراجل معناها يخدم في دي اسوسياسيون معناها ولا اغنى راجل عنده فلوس تعيشه هو 300 جينيراسيون بعده هو بيل جيتس باع الستوك نتاعو عنده برشا يعني هو قاعد عنده شويه ستوك في مايكروسوفت موان كو 1% راهو نحكيو عليه اللي تباع رسام هو باع الستوك نتاعو عنده برشا. هي les dernièrement تباعت c'était le dernier pourcentage معناها le dernier pourcentage هو عنده يعني شو اسمه ستيف بالمر عنده il a 4% من ستوك تاع مايكروسوفت اليوم à peu près je suis pas sûr des chiffres mais ستيف بالمر اللي عنده اكبر ستوك في مايكروسوفت اليوم اللي هو l'ancien CEO. بيل جيتس باع ستوك نتاعو il a lancé sa fondation qui fait où il a donné 30% de sa fortune au fil de l'eau في الشاريتي
Et le revenu est léger, mais les imagine Microsoft, c'est la personne, l'homme le deuxième plus riche au monde. C'est pas grâce à Microsoft, c'est grâce aux investissements qu'il est en train de faire. Tu peux voir en fait le portefeuille de Bill Gates, mais il ne contient pas Microsoft. Non, mais نحكي باش تلعب باش ولا لو بلو ريش من الاول معناها نعرف تو يمكن راهو باع الدنيا الكل باع معناها اكثريه الريشيس نتاعو enfin باع dans le sens اليوم اللي elle a commencé à diversifier. Écoute, je vais vendre ما نعرفش 10 مليون دولار من مايكروسوفت وباش نشري ما نعرفش ناشونال ريلواي في كندا باش نبيع 12 وباش نشري ستوك في شو اسمه في بيبسي. فهمتك. Et ainsi de suite. Il fallait diversifier. Donc sa fortune اليوم قاعده تطلع وقاعده تطلع ماهيش من مايكروسوفت اللي قاعده تطلع بالانفستيسمون الاخرين. يعني يجيك واحد تقول له يحب يشري في الانرجي رينوفلابل اليوم اللي هو سي اون توندونس tu vois. مم. Et هو il a commencé في ينفستير في الانرجي رينوفلابل depuis 2005. مش معناها جديد هو جديد. يشوف انه اوكي سا فو با دير انه مايكروسوفت سا با كولي ولا باش تفشل ولا حاجه مي بلوتو هو il trouve une opportunité ويحب يربح اكثر فلوس سي تو سامبلومون سا خرج منها مايكروسوفت بعد à certain moment ما عادش يستحق. عندك 100 بليون دولار ما عادش تستحق حتى اي انا انفستيسمون. قلت لك مين في هذيك هو باش يعيش هو وكما قلت لك هذا معناها مثل مش الجنراسيون بعد les investissements نتاعو c'est plutôt pour il a un caractère un peu humain اليوم caractéristique un peu humaine اللي هو يحب معناها à mon avis يحب العباد تتفكروا بالخير تحب العباد على هيك يكومونس انفستير اه شاريتي خاطر عمره 65 يعني كي تشوف انت الواحد نتاعو على نتفليكس عمره 65 ولا 70 سنة تو تعدى كومبليت بريود صعيبة معناها في les années 2000 à cause du scandale نتاع نتسكيب. العباد تقعد تفكروا بالخير. عمره 75 عمره 70 زي اللي وجع الفلوس نو نو عنده. الفلوس ماهيش اوبجيكتيف هذاك علاش قلت لك ما فهمتش يحب العباد يحب اللي عمل الفاونديشن نتاعو باش فريمون يشونج او ديبي بور شونجي سون ايماج وتوا فريمون بور ايدي. يعني اليوم يعطي في لونز بلاش انتيري للشركات يحب قاعد ينفستي في تو سكي فاكسان باسكو فريمون il voit que il faut éradiquer en fait les maladies, ils n'ont aucun sens d'exister dans